مساء الخير. انا عندي سؤال محيرني من الماتش تاع المروك والسنغال، وانا نشوف les vidéos، يطلعوا لي les vidéos مراركا يشكي وقال لك عرفنا من هو عدونا ومن هو صديقنا. كيفاش عرفتوا من هو عدوكم ومن هو صديقكم؟ جميع الدول العربية أو شمال إفريقيا كانت تشجع فيكم في كأس العرب، وشجعوكم وفرحوا معاكم، بما فيهم الجزائر، مصر، تونس، ليبيا، جميع الدول كانت تشجع فيكم وكانت معاكم الى اليوم التالي. ومن بعد جات la Coupe d'Afrique، الناس راحوا خلاص، فاتحين صفحة جديده، الجزائر والمروك متصالحين. بديتوا نتوما المشاكل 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 المشاكل، شجعتوا جميع الفرق الأجنبية ضد الدول العربية، وقلتوا في تصريحات راهي موجودة على الإنترنت وعلى التيك توك والإنستغرام وعلى جميع المنصات الاجتماعية، التواصل الاجتماعي، قلتوا من حقنا احنا كمغاربة نشجعوا الفريق اللي يعجبنا. واحد ما هدر فيك، واحد ما قال كلمة، حقكم. خسرت مصر، شجعتوا نيجيريا. خسرت الجزائر، شجعتوا السنغال ضد الجزائر. خسرت تونس، شجعتوا تنزانيا وشجعتوا. حقكم، قلتوا حقنا نشجعوا الفريق اللي عجبنا في بلادنا و la coupe ديالنا ولا la CAN ديالنا، حقكم. علاش نتوما كي خسرتوا، علاش كي المراركه خسروا ما عجبهمش الحال؟ كي الدول العربية اللي هما كانوا يشجعوا في الفرق الثانية ضدهم، ما عجبكمش الحال كي هما شجعوا السنغال وكي هما فرحوا بفوز السنغال، or que نتوما مش في الماضي البعيد، يعني في هاد pendant la Coupe d'Afrique نتوما كنتوا فرحتوا وكي مصر خسرت وكي الجزائر خسرت وكي تونس خسرت، واحد ما ظلمكم، واحد ما ظلمكم، ظلمتوا رواحكم، واحد ما ظلمكم. على فكره، انا jamais ما درت vidéo، jamais ما هدرت، jamais ما دخلت في كره، jamais ما دخلت في المشاكل تاع المروك والحكايات هادو والقفطان والزليج، ولكن هذه المرة ما قدرتش نسكت، vraiment ما قدرتش. الموضوع مستفز، موضوع مستفز. لا لا، وزيد حاجه، قلتوا باللي الجزائر اعدائنا والتابعه، ومن اللي بدات la CAN هما تابعينا ومن اللي معليش. الجزائر والمغرب ما بيناتهم مشاكل، نحوا الجزائر على جنب. مصر وش داروا لكم مصر؟ ما هم جيرانكم، ما يفهموا اللغة تاعنا، ما يفهموا اللهجة تاعنا، ما وش بينكم وبين مصر باش نتوما اللي شجعتوا نيجيريا ضدهم وانتوما اللي تمسخرتوا على النشيد الوطني تاعهم؟ وكل راهو متسجل. انا نهضر بكل حياديه، ماني لا معاكم لا مع حتى واحد، مانيش نعطي في رايي، راني برك نوصف في اللي شفتو.